Esselamu aleykum ve rahmetullahi ve berekatuhu. Doktor pisyarek me hey li dor aşkerakirina gunehê. Gelek cara nav xelkî de ya belav e û dê bêjin meselen dê gunehekê ken û dê piştîngî guneha xwe aşkera ken. Û dibêjin madem Xwedê Teala dizanît ba meselen mirov çi tişt in bila mirov jî bizanît. Xaseten heyva Remezanê ev tişte gelek tête kirin. Meselen dibînî kesekî hey bê uzir dê rojiya xwe xwed. Û dê pêşavêt xelkî meselen bi aşkerayî dê tişta xwe dibêjit madem Xwedê zanît ez ê bi rojî me ma mirov çi tişt in yanî bila mirov jî bizanît. Ev ji doktor erê ev e heta çi hed dirust e û ya dirust wekû em bêjîn baştir ya dirust kîşk e. Wextê mirov gunehek kir û Xwedê Teala mirovî sitir kir mirov vê gunehê aşkera ket an ne aşkera ket. Ve barakallahu fîkum. وعليكم السلام ورحمة الله وبركاته. لله الحمد والمنة ام جلال باشين بارك الله فيكم وفق بن يا ربي. ات اصل دا طبيعة بشرية هر توشي قلنا هات بيتا. وكي پیغمبری قلت عليه الصلاة والسلام كل بني آدم خطاء وخير الخطائين التوابون. همي توشي قلنا هات بس چدري وانا او افي توبت قدر خود زفريتن. اش في حديث تبرگرتن انسان فيتن خوست حركتن. واجبه انسان خوسترکتن تشتی خو نبیجتن خاصة كنها مرف مدحا بينكت پیغمبر عليه الصلاة والسلام حيث كده بيجتن اف حيث جالك خطره. بيش خو طلع گناه خلق غافرين او نبن افت مجاهره گناهت كان يعني گناه اعلان كان اینا گوتی شوی اعلان چه تشتا بلاف کرناوی چوایا پیغمبری گوتی عليه الصلاة والسلام شوی گناه کری. یا باروش خود تعالی ستاره کری. او دو بیتا روش دمت حاکت ناف حوالت خدا برادر دا. دبش فلان گناه فلان گناه هناك یان جی پروژه کری خو تعالی استاره کری. شوی دمت حاکتن و دی بخو على اساس که تفخر و شانازی. و اوه خرابیه که گلک آمازن هم بیترکک غیری ویجی چاوری بکن و گناه بلاوا ببن. و رب العالمین چت پیش نبات سورة المائدة دا. ولا تعاونوا على الإثم والعدوان. نبنا هاري كارت يقودو سر گناه سر خرابية. اش بنده بهود كنه هني الله أعلم چی دفع عقلی واجی تمام نبیتن. یان جی ایمانا و گله گله کالا وازه. خدا تعالی پیداد بینت مهمی و بتایبتی اف کس توصل. اصل دافت مروف گناه نکد بس که مروف هر توشی گناه بو مروف ده خوستاره کتن ده مروف بخو توبه کتن. هکی نقل کتب بیرا مروف جی مروف ده رونکانی تخاره. اما فهود کتهنی اوه گله گله که دیرش خود تعالی و گله گله خلطت اسلامتی گهشتی و گله گله که خلط هندی گهشتی که او بیشتم بادم مادم خودت با ما بشر شدشتن. نین افتشته هنی. تو درگه که مازندت که بو خرابیه او جی چاول تبکه. خود تعالی مهمية راس عليك ونبتيبتي في كاستاني آمين يا رب العالمين وبارك الله فيكم.